السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت بات ئے۔ ما اتکگ کے ایف سی ہوٹل ءَ، ماشاءاللہ ادا نیشنل بینک ءِ دیم پہ دیم ایں۔ پراٹہ ءِ بلائیں استادے، پدا صافیں تیل گوما بنائینتے نا۔ پراٹہ بچارے چے اندازہ پراٹہ برابراں۔ نوں صفائی بلائیں چیزے نا۔ اے ہوٹل ءِ بلائیں ہما چیزا کہ من چارگاں، صفائی شے سک شر ایں۔ ادا نوں من کاں ناشتہ گوں دو پراٹہ گوں دو انڈایا من وراں۔ نوں سہب سرا پدا من سبارگ نہ کناں، پدا شپ ءَ شام کناں۔ منی سبارگ ہمش سہب سرا من وراں۔ اور استاد، اے پراٹہ تو چون وش بنائینگا ئے؟ یک 50 ہے۔ یک چیچو؟ 50۔ 50؟ 50 کلدار کرزی، ماشاءاللہ، صافیں روگن توکاں۔ اے آرت کجا آرتے چو وش وشاں؟ آٹا کون سا ہے؟ یہ فائن آٹا ہے۔ فائن آٹا ہے، ہاں؟ ماشاءاللہ بھائی، زبردست۔ ہمارے لیے دو پراٹھا بنائیں۔ اور یہ کیوں کھڑا ہے ایسا؟ اس کو پراٹھا چاہیے نا۔ پراٹھا چاہیے۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ پراٹھا چاہیے۔ ہاں، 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 زبردست بھائی۔ یہ دو آپ ماشاءاللہ بیچارے۔ یہ دو میرے ہیں۔ ماشاءاللہ۔ یہ میں پراٹھا والا ہے۔ ہاں۔ اس کا ماشاءاللہ سندھا جی سیٹا لوٹا۔ سندھا پیدا کی، ماشاءاللہ بھائی، زبردست ہے پراٹھا۔ آٹا کا نام کون سا ہے؟ فائن آٹا، فائن۔ فائن آٹا سے تیار ہو جاتا ہے۔ میں اردو نہیں کرتا، بلوچی کرتا ہوں۔ اے فائن آٹا گوما تیار بی، زبردست پراٹھا ہے۔ سہب سر الم بیا چائے گوں پراٹھا بورے 50 روپے یا پراٹھا یا چائے 100 روپیہ۔ ماشاءاللہ بھائی، زبردست پراٹھا ہے۔ چونے وشیں پراٹھا تنکیں گوں انڈایا۔ شے مردم گو منی سبارگ مکن، وش مم سبارگ پدا مکن۔ پدا لوگ ءَ روگ ما ہچ نہ وارتا۔